نحن في سوق عيد الميلاد ببلدة بادغروسبيرغ بمدينة بون في ألمانيا، نلتقي ببعض الباعة وأيضا ببعض المشترين الذين يزورون هذا السوق في ظل قواعد كورونا الصارمة. تعالوا معنا. هل هناك مبيعات جيدة خلال هذه السنة أم لا؟ والله هالسنة أكيد مش مثل 2019، كان أكثر من هالسنة. هالسنة بتلاقي العالم كتير خايفة الكورونا بسبب الأمراض، الناس عم تخاف كتير تظهر بسبب أنه هون في تفايقي غيقل، في كتير ناس منا مطعمة يعني ما إلها حق تمشي بالسوق. Bis 22. Dezember, aber momentan man weiß nicht. Kann sein, eine Woche nach 10 Tagen kann man Schluss machen. Ich hoffe natürlich, dass der Weihnachtsmarkt so lange offen bleibt wie möglich. Aber ich bin nicht die Politik und ich kann keinen Lockdown machen. Wir hoffen es natürlich nicht. Ne? Ich muss sagen, alle Besucher halten sich momentan sehr an den Regeln. Wir haben heute zum Beispiel von unserer kompletten Kundschaft bis jetzt einen einzigen wegschicken müssen. Der Rest war alles geimpft oder genesen, hatten alle ihren Nachweis bei. من الزيتون هذا؟ نعم. من أشجار زيتون، خليط جميل جدا بين يكون يعني شخص مسلم إلى آخره، يعني من جاي من بلدان الشرق الأوسط، وبنفس الوقت أيضا يبيع في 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 سوق مخصص لأعياد الميلاد، لأعياد الميلاد المسيحي. والله إحنا بالنسبة لنا يعني نبيع أشياء تبع للمطبخ ولل يعني للبيت، ها؟ فيعني معظمها هذا لا علاقة له بالدين يعني، ممكن أيوه.